مہنگائی نے عام آدمی کی کمر توڑ دی ہے۔ رمضان ریلیف پیکج کے تحت گھی 490 روپے فی کلو ملے گا۔ یوٹیلٹی اسٹور پر 3 ہفتے قبل تک گھی کی قیمت 375 روپے فی کلو تھی۔ رمضان پیکج کے تحت پنجاب اور صوبہ سرحد میں غریبوں کو آٹا مفت فراہم کیا جا رہا ہے، مگر یہ سہولت بلوچستان کے لیے نہیں ہے۔ ماہ رمضان کے دوران یوٹیلٹی اسٹور پر سستے رمضان پیکج کا حکومتی دعویٰ شہریوں کے لیے مذاق بن کر رہ گیا۔ دوسری جانب، رمضان المبارک کے مہینے کی آمد کے ساتھ ہی سبزیوں اور پھلوں کی قیمتیں بھی آسمان تک جا پہنچی۔ اچھا، پنجاب سرحد ٹی پائے مفتی تیرہ، نن مفتی آن تہ بیزار ءِ۔ ننا جند ئنا ہرا ریٹ اس سرکار کشانے، ہرا سرکار ریٹ اس پارینے، ننے ہمو ریٹ آ تیر۔ نہ دا مالو 30 اسکہ، 370، داسہ 490۔ داسہ دا نن تو ریلیز تے ننے سرکار نن کہ بھلو کاریم اس کرینے۔ اسہ نا ارٹ تیک ننے ہرا گڑا ءِ نن بازار آن ہلینہ، اوڑان the rate the utility نا پارہ بھائی آسان ءِ، سرکاری اسے آسان مریک۔ The utility آ نن اوڑان بڑزا نن تیرہ کم تفننگ۔ اسے نا پارین کہ ننے سستا ملے اور کہ صاف ءُ گڑا ہندادے ملے اور داڑے نن برینہ داڑے گڑا یعنی کبین ملنگ ٹی ءِ۔ اور بازار نا نسبت آن داڑے ننے کبین ملنگ ٹی ءِ کہ سی اسکہ، 375 اسکہ، داسہ کہ ارے، 500 سر مسنے۔ اور ہر گڑا ٹی ہندا انت ایلو ہندن مہنگائی انت کننگ ٹی ءِ یوٹیلی والا۔ اور ہندا مہربانی کیر، نن غریب عوام دا بلوچستان نا کہ ارے، دا رمضان مبارک نا تو ءِ، داٹی کہ ارے ننے ہندادے انت کیر کہ نن داکا گڑاس ننے سہولت اس ہندادے مرے، داڑے ننے ہندادے کہ سہولت ملنگ ٹی if. شہریوں نے حکومت اور ضلعی انتظامیہ سے مطالبہ کیا ہے کہ مصنوعی مہنگائی پر کنٹرول کیا جائے تاکہ عوام کو رمضان المبارک کے بابرکت مہینے میں سستے داموں چیزوں کی فراہمی کو یقینی بنایا جا سکے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔